السلام عليڪم ورحمة الله وبرڪاته عزيزان محترم منهنجا مٺڙا ڀاء الله تعالي هر مسلمان کي محبوب جي امت کي ڪلمي واري ادب واري کي حج عمرو نماز نيڪي نصيب ڪري پر جيئن حق بڻبو آ. هڪ شخص هو مديني پاڪ ۾ سنڀريو حج تي، ان جي جيڪا امڙ هئي اها ڪراڙي هئي 90 سال جي. پٽ کي چئي ته پٽ مان جيسين جيئري آهيان منهنجو الائي ڇا حياتي آ، مان مري وڃان منهنجو ڪفن دفن جو بندوبست ڪري مون کي قبر ۾ لاهي قابو ڪري پوء موڪل ٿئي منهنجا پرين. پر هو حج جو شوقين هو، نه مڙي نه مڙيو، هلڻ لڳو. سفر جو ستايل، منزل جو ماريل، هن کي اڌ رات، رات پئجي وئي، هڪ جامع مسجد ۾ سمهي پيو. جيئن جو سمهي پيو ته اڌ رات جو چور جو آيا ته مسجد شريف جي اندران کاٽ هڻي مولوي صاحب جو سڄو سامان کڻي ويا. جيئن مولوي صاحب اٿيو، صبح جي آذان وقت ڏٺي ته وڃ ٺهڻ مسجد شريف جي پاسي ڏانهن کاٽ لڳل آ، سڄو سامان کڻي ويا. درد ڀريون دانهون ڪيائين. جماعت ڪٺي ٿي وئي. ڏٺئون ته اندر هڪڙو جوان ستو پيو آ. سڀن اچي ان کي وتيو ته رات تو چوري ڪئي آ، سامان ڪاٿي آ؟ ان چيو ته مان مديني پاڪ جو پانڌيئڙو آهيان، مون کي خبر ڪانهي ڪا. آخرڪار. هن کي قاضي صاحب جي ڪورٽ ۾ پيش ڪيو. قاضي صاحب چيو ته هاڻي فيصلو اهو آ جيڪو مسجد شريف جو چوري ڪندو ان کي گڏهه تي چاڙهي ڪارو منهن ڪري ۽ شهر ۾ سرگس ڪرايوس. تڏهن حاجي صاحب ڦاٽ کاڌو ته ان جو سزا اهو ناهي مگر هيئن چئو ته جيڪو ابي ۽ امان کي رنجائي مديني پاڪ نڪرندو ته پوء انهي جو اهو سزا آهي باقي مان چور ناهيان. هي الفاظ استاد الحاج حاجي غلام نبي مهيسر جا الفاظ ٺهيل آهن. مان توهان جي آڏو فقير علي اصغر سناڻي حسين توهان جي آڏو پيش ٿو ڪيان. ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي، هتي الله ۽ نبيء جو پيار ٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي، هتي الله ۽ نبيء جو پيار ٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي. هي وڃ نه اجائي صدمن هيٺان، جنت تي جي جل جي قدمن هيٺان. وڃ نه اجائي صدمن هيٺان، جنت تي جي جل جي قدمن هيٺان. جيسين جيئرا هجن، جيسين جيئرا هجن، تيسين دل کي قرار ٿئي. هتي الله ۽ نبيء جو پيار ٿئي. ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي. هتي الله ۽ نبيء جو پيار ٿئي. ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي. هڪ همراهه کي امڙ جهليو هو، پٽ حرمين نه وڃ ته به هو هليو هو. هڪڙي همراهه کي امڙ جهليو هو، پٽ حرمين نه وڃ ته به هو هليو هو. اٿيو احرام. ٻڌي، اٿيو احرام ٻڌي، ڪهي ساريء ۾ سار ٿي، هتي الله ۽ نبيء جو پيار ٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي، هتي الله ۽ نبيء جو پيار اٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي. گلڙن عيوض ڏين گندگاريون، وڃن مديني ماء پيء ماريون. گلڙن عيوض ڏين گندگاريون، وڃن مديني ماء پيء ماريون. ادا وڃن مديني ماء پيء ماريون. خدا ڄاڻي خامخا، خدا ڄاڻي خامخا، ويو شر جو شڪار ٿي. هتي الله ۽ نبيء جو پيار اٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي. هتي الله ۽ نبيء جو پيار اٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي. سمهي پيو ساجھر سفر جو ماريل، بچو ڪونه بابا امڙ جو آزاريل. سمهي پيو ساجھر سفر جو ماريل، بچو ڪونه بابا امڙ جو آزاريل. بچو ڪونه بابا امڙ جو آزاريل. اهو ڪهڙو حج آ، اهو ڪهڙو حج آ، جيڪو دل ۾ نه قرار ٿئي. هتي الله ۽ نبيء جو پيار ٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي. تي الله ۽ نبيء جو پيار اٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي. ٿي رات چوري اهو چور تون آن، گهڻا ڏينهن گهاري گهميو گهور تون آن. ٿي رات چوري اهو چور تون آن، گهڻا ڏينهن گهاري ٿيو گهور تون آن. کوٽو تو هي کاٽوا، کوٽو تو هي کاٽوا، سزا ملندئي هوشيار ٿي. هتي الله ۽ نبيء جو پيار اٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي. هتي الله ۽ نبيء جو پيار اٿئي، هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي. چيائين پانڌيئڙو آهيان عربستان جو، خبر ڪا به ڪانهي قسم آ قرآن جو. چيائين پانڌيئڙو آهيان عربستان جو، خبر ڪا به ڪانهي قسم آ قرآن جو. خبر ڪا به ڪانهي قسم آ قرآن جو. اوڏهين ٿو وڃان مون کي، اوڏهين ٿو وڃان مون کي، عرب جو انتظار ٿئي. هتي الله ۽ نبيء جو پيار ٿئي. هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي. هتي الله ۽ نبيء جو پيار اٿئي. هي ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي. قاضيء فيصلو ڪيو، ويچاري کي واڙي، ڪارو منهن ڪري ۽ گڏهه تي به چاڙهي. قاضيء فيصلو ڪيو، ويچاري کي واڙي، ڪارو. ڪارو منهن ڪري ۽ گڏهه تي به چاڙهي. ادا ڪارو منهن ڪري ۽ گڏهه تي به چاڙهي. چوندا هلو چور جي، چوندا هلو چور جي، هي سزا برقرار ٿئي. هتي الله ۽ نبيء جو پيار ٿئي. ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي. هتي الله ۽ نبيء جو پيار ٿئي. ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي. ابي ۽ امان سان هي لال ڪهلائي ويو مان به آهيان مگر موڪلائي. ابي ۽ امان سان هي لال ڪهلائي ويو مان به آهيان مگر موڪلائي. ادا ويو مان به آهيان مگر موڪلائي. غلام نبي چوي، غلام نبي چوي، جيڪو ويو سو گذار ٿئي. هتي الله ۽ نبيء جو پيار ٿئي. ابو امڙ جو اٿئي، ابو امڙ جي اٿئي، ته اصل حج تي ئي نه تيار ٿي. هتي الله ۽ نبيء جو پيار ٿئي. ابو امڙ جي اٿئي، ابو امڙ جي اٿئي.